عشرتكم وأسعد الله سهرتكم الرمضانية هذه على قناتكم الوطنية، وحلقة جديدة من الكاميرا الانتقالية اللي تحاول في كل يوم وفي مساحة زمنية باش تزرع الابتسامة على وجوهكم وفي بيوتكم وفي لماتكم الرمضانية. أمان سامحني يا عشوية، ما نسيش أمان عندك حق بيلا. سامحني جوست باش نطلب يطلبوني راه ما عنديش جامت. لا سامحني عادة، سامحني خويا جونتي بارك الله فيك. ها باش يطلبوني. اي عايش اي وي. اهلا اهلا، عرفتني توا؟ عرفتني ولا ما عرفتنيش؟ كي نطلبك من تليفوني ما تعرفنيش ها؟ هاي باهي سي شباب، مرة تقولي سيلونسيو، مرة تقولي حطيته في الكرهبة. هاي عاد شنو هذا؟ سامحني، شنو الفازات اللي تعمل فيهم اختك؟ نورمال هي؟ والله فريمون الحق في انا مش فيك انت. صحيتك يا شباب ها؟ شبيه اختك هكاكا نورمال هي؟ شبيه تعمل في الفازات هذوما؟ ياسر ياسر طيارة صاحبتها. اي ما قط او قاتلك سيء عاد. اي حلوة الحكايات هذوما، ما تحكيهمش لي انا باهي. علاش ما تهزش عليا التليفون انت؟ عليه؟ قل لي فسر لي نورمال هذه نورمال هذه ما تهزش عليا التليفون عادي؟ نتخض انا نتخض ونتهز وما عنديش حق ابيل وانت تعمل فازات هذوما؟ ها فسر لي احكي ولا تو سكت صير؟ ايه ابدا احكي لي. سيلونسيو نسيتو في الكرهبه، دار شنو نسيتو في البيرو، هذوما حكايات قدم راهو ما يدخلوليش المخي انا. سامحني دقيقه، سامحني دقيقه كهو دقيقه بركه. اي زيد فسر لي. حبتها حلوه برشا. في دقيقه قلت لك. شنو امان عاش خويا، امور شخصيه. علاش تسمع انت؟ سامحني تسمع انت شنو؟ عليك مزير. سامحني لا مش معك. لا ها لا مش معك. لا بنك افريكان. تحبني لا بنك افريكان. اي نفهم فيك. لا بنك. اوكي اخر مره الحكايه هذه تحكيها لي باهيه انت واختك وخوك والعباد الكل. انا هكا نورمال؟ انت نورمال تحكي فيها؟ نورمال تليفونه نحكي معاه. سمعتوا شو يقول انت؟ ايش نعمل لك؟ سمعتوا شو يقول؟ تليفون سمعتوا شو يحكي انت؟ سلف تليفون تعمل له هكا نورمال في مخك؟ انت سمعتوا ايش قال؟ اي سمعتوا ايش قال. ايش نعمل؟ ما بعضكم اموركم انتم هكا رجاله. اي احنا هكا نورمال تليفون انت ثم هكا نسي هكا تليفون. بكشي تليفونك يا اخي سالخ. يجي بي شو نعمل لك؟ تو برا تصرف تنحب على تليفوني تصرف امور. سامحني انا مانيش في اعصابي تو سبب على الاخر. انا مزروب ولازم نمشي على روحي وحاجتي بالتليفون باش يكلموني عليه. امشي على روحك. اوكي يعطيك الصحة وبارك الله فيك. فريمون ملا مستوى. انا تليفون الكهرباء ما عادش عاودوا الكلام هذايا، ما عادش تحكيه. اش بيك يا اخي؟ اش بيك؟ هبلتني معاك علاش هكا؟ عليه يا ربي عليه يا بدي تبعد عليك التليفون. يا شو اسمك؟ التليفون يتي برا نهار اليوم عشان صباحت. التليفون يا شو اسمك؟ تليفون عليك التليفون انا كلي نورس
انت نطرة شحال تلوح في التليفون بالرسمي التليفون. انت سمعتوا اش قال لي؟ انت سمعتوا اش قال لي؟ يا بنتي مش مشكل اسمعني اللي تكسر تويكا. انت سمعتوا اش قال لي؟ اش تحب انت؟ اش تحب؟ تليفون اللي كسرته التليفون. سنة التليفون هذا اللي كسرته التليفون. ها التليفون اش بيه؟ اش بيه؟ شد تفضل التليفون. هاوي التليفون. هاو التليفون. سافا توا؟ التليفون. اي انت تشري لي تليفون ولا اصنع جو كريت كيف ما كسرته تخلقوا من الاخر. هاتوا التليفون اش بيه؟ هاتوا ايش بيه؟ لا واحد فيز غاديك. اي استنى. ايش فيه؟ بطريقة هوا رجع يخدم. سي بون. رجع يخدم. شنو هي الكاشك هاو؟ اسمع هزوا الحمودة. يا انا حمودة زيد العسل. لا اخلق لي تليفون اشري لي تليفون. قول له البلوندا. يا انا بلوندا وانا زرقاء. اسمعني تليفون كلمتي انت تبشخوا لي تليفون ولا لا؟ Ah non, faites gentil, mon ami. Faites gentil, mon ami. باي يا اخي نورمال هبلتي. Ça va pas? Oh, ça va pas mon téléphone. Mon téléphone. Regarde l'état. Je m'excuse. Non, mais non, c'est pas normal. Mais ça va pas. J'ai pété un plan. Non, mais ça va pas. Vous allez le rembourser, c'est pas normal. Moi, je vous prête gentiment et vous cassez. Non, mais non. Mais j'ai perdu la tête. Bah non, ça va pas. Il est plus utilisable. Bah non. Regarde. Qu'est-ce qu'elle a, le téléphone? Il est explosé partout. Mais ça va. Non, ça va pas. Regarde. Ça va. Non, regarde. Qu'est-ce qu'il y a? Mais regarde. Tu crois qu'on peut téléphoner avec ça? Oui. Non. C'est pas normal. Regarde. On va l'arranger, hein. Regarde. On va l'arranger. Arrange-le. C'est pas normal, je vais retrouver mon téléphone, hein. Moi, je te prête gentiment. Je comprends. Et toi, regarde, moi, j'ai des trucs dedans. Faut que je récupère. Mon fiancé, les méchants, j'ai perdu la tête. C'est pas mon problème de te prêter les méchants. Regarde, moi, mon téléphone, je te prête gentiment. C'est pas un problème. C'est un problème, si. T'es folle, hein. Comment je fais, moi, maintenant? On va l'arranger. C'est pas grave, hein. Si, moi, j'ai des photos à l'intérieur, j'ai tout, j'ai le numéro. Je fais comment? Des photos de votre fiancé? Des photos à moi, c'est personnel. Ah. Regarde, même l'écran, il est cassé. Il n'y a plus rien, il y a plus l'écran, c'est pas important. Hein. Ouais, c'est important. Moi, il était presque neuf, mon téléphone. Presque neuf? Ouais, presque. Bah, tout à l'heure, comme ça. Il n'est pas neuf, donc. Regarde. Donc, il n'est pas neuf. Il est pas neuf. Et alors, regarde, là. Il est carrément... On peut arranger ça, hein. Non, c'est pas un grand problème, hein. Bah, si, c'est un problème. Et la batterie, elle est où? J'ai un ami, à chaque fois que je casse un téléphone, il le repart. Non, mais non, regarde, là, c'est pas réparable, il faut racheter un nouveau, hein. Vas-y, achète. Bah non, tu m'achètes, ça va pas, regarde. Non, mais non, Tiens. Regarde, non. Tu le répares, c'est toi qui l'as cassé. C'est toi qui l'as cassé, tu le répares. Ah, oui, c'est vrai, c'est moi qui l'a cassé. Hein. Oui, bah oui, c'est toi, oui. Oui, c'est toi qui l'as cassé, tu viens de le jeter, là, comme ça. Moi, je te prête mon téléphone gentiment, tu le casses, c'est normal. T'es folle, hein. Il y a quelque chose qui va pas, hein. C'est la faute de mon fiancé. Ah non, bah tu te débrouilles. Voilà. Tu te débrouilles avec ton fiancé, moi je vais récupérer mon téléphone. Débrouille-toi, allez, tu te débrouilles. Voilà, c'est... Vous avez votre téléphone? Non. Il n'est pas neuf, était pas comme ça. Et il est pas neuf, il marchait là, je peux même plus appeler, je peux même plus voir ce que j'avais dedans. Je fais comment, moi? Il y a le taxiphone. Non, ça va pas, toi aussi, prends le taxiphone. Ça va pas. Mais... Bah oui. Je vais le réparer. Non, mais pas comme ça, tu vois bien. Tu vois bien que comme ça, il va pas marcher non plus, hein. Il va marcher, hein. Ouais, c'est ça, oui. Non, mais regarde, l'écran, il est cassé, il y a tout cassé, là. Non, tu me le rembourses, hein. Moi, j'ai des choses importantes. C'est pas important, l'écran, hein. Si, c'est important. Moi, il était neuf, je te l'ai prêté neuf, tu me le rends comme je te l'ai passé. Écoute, mademoiselle, vous devez être solidaire avec moi. Non, mais moi, je veux bien être gentille, J'ai des problèmes. Ouais, moi aussi, j'ai des problèmes, moi aussi. Tout le monde a des problèmes, c'est pas une raison. صار باهي حق التليفون. ما عنديش، أنا عندي حق أبيل. ايش نعمل لك والله حكايه. ما عنديش حق أبيل باش عندي حق تليفون. باهي داكور، نتقابلوا. لا ما تقابلوش. خدي تليفونك. 360. شنو 360 دينار. ومش بابا شاريهولي. انا مفوقيش توا راه ما عنديش فلوس توا انا اجعل لي عندي حق ابيل كلم اصحابك قول لهم سلام عليكم وين باش نكلموا انا ما عنديش حق ابيل
يجي معايا تندبروا تليفون ناخذ من عند واحد وما تكسرهولوش. انا تليفوني ديجا مكسر وانت تليفونك مكسر توا. ما عنديش حق ابيل، انا ما عنديش حق ابيل. باهي نتقابلوا 7:30. تعرفوا وين نتقابلوا؟ على الوطنية في الكاميرا الانتقالية. انا كاميرا انتقالية متاعك. كاميرا انتقالية على الوطنية تلفزة كاميرا خفية. وهذاك مش تليفونك ديجا، تليفون خفيف. عاودوا تكسروه. اسمعني كاميرا كاشيرة. انا كاميرا كاشير. عليه. Bien joué.